جی تے ناظرین، اساں ہن اپر آلی سائیڈ پر اور مختلف جیہڑیاں خوبصورت جگہ نا، اس پاسے سفر اتھوں سٹارٹ کری چکے ہاں۔ اتھوں تساں تکی سکنے ہو، اتھا کافی زیادہ خوبصورت پچھے کھوکھے نے جیہڑے موجود نے، اگر کھانے پینے نیاں اشیاء جیہڑیاں او وی اتھوں لبھی جانیاں تساں کی۔ اس تو بعد اساں جلے ہن اپر اگے مختلف جیہڑے خوبصورت ایریے نے، او اساں تساں کی دسنے آں جی۔ نہیں آیا، نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ کوٹھے چڑھ چڑھ تکیا وے سانول نہیں آیا۔ نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے سانول نہیں آیا۔ تولی پیر جیہڑی دربار شریف ہے، اتھے توڑ پہنچی آیا۔ ہن تساں کی اس دربار شریف نی زیارت کراساں۔ تے اس تو بعد جیہڑے مختلف اتھوں ہور خوبصورت علاقے ہن جیہڑے نظر آئی رہے ہن، او وی تساں کی دساں۔ تے اچھو جی، ہن اگے جلنے آں جی۔ اساں دربار شریف پر پہنچی چکے آں توڑ۔ تے ہن اساں تساں اس دربار شریف نا ناں آ جیہڑا او دسنے آں۔ دربار عالیہ تولی پیر سرکار۔ تے اے 400 سال پرانی دربار ہے، مطلب 400 سال پہلے اے بزرگ ہن جیہڑے، اے ہونے سن دنیا پر۔ تے ہن انہیں پردہ کیتیاں، اتھے تے نہیں لکھیا کتنا عرصہ انہاں کی پردہ کیتیاں ہوئی گیا۔ تے ہن ساڑے کیمرہ مین صاحب، اساں اتھے دعا منگساں، تے او تساں کی دربار شریف نی جیہڑی زیارت کراسن۔ ساڑے نال مختلف جیہڑے دوست ہن، او وی اتھے دعا خوانی کرسن۔ تے اس تو بعد پھر اساں ہور اتھوں جیہڑے مختلف خوبصورت جیہڑی جگہ نظر اچھنی ہے، او تساں دساں، کیونکہ اساں کی اتھوں مختلف علاقیاں نے جیہڑا ناں تے نہیں پتہ۔ اگر کوئی بندہ اساں لبھا، جس طرح اساں پچھے تساں علاقیاں نے ناں دسنے دسنے آئے آں، اس طرح اتھوں اگے جیہڑے علاقے نظر اچھنے نا، او وی تساں کی، انہاں نے ناں وی تساں کی دساں کیا ناں۔ تے ہن اساں پہلے فاتحہ خوانی آخی کناں، تے اس تو بعد باقی گل۔ آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا، ہیبت سے گرا تیری ہر بت بت خانے کا۔ آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا، تو چوم لے تلیوں کو کافوری ہونٹوں سے، تو چوم لے تلیوں کو کافوری ہونٹوں سے، تو چوم لے تلیوں کو کافوری ہونٹوں سے۔ خود رب نے سکھایا ہے انداز جگانے کا، آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا۔ محبوب نہ غم کرنا، سر حشر تم امت کا، محبوب نہ غم۔ جی تے ناظرین، اساں ہن تولی پیر تھوں واپسی نا رخ ہے جیہڑا او سٹارٹ کری گھندا۔ گڈی شڈی اساں سٹارٹ کیتی ہے تے ہن اساں واپسی نی جیہڑی ہے او تیاری شروع کیتی ہوئی ہے۔ تے واپس جلیاں جیہڑے نیچے اچھے ریسٹورنٹ ہن، او وی اساں تساں کی دساں۔ اساں سوچیا سی کہ اپر وی کافی اچھے ریسٹورنٹ ہوسن۔ اگر باہرلے ملکاں نیاں کوئی فیملیاں یا ہور کوئی اچھے ریسٹورنٹ رہنے آلی فیملی کوئی اچھنا چاہے، تو او وی نیچے اچھے ریسٹورنٹ موجود ہن۔ اتھا جساں اگر کوئی اچھا سا ریسٹورنٹ دسیا، تو او وی تساں کی اساں دساں۔ تے اس ویڈیو چ اساں ہن اجازت گھننا چاہساں۔ اللہ حافظ۔ تے ساڑے چینل کی ضرور سبسکرائب کری گھنیا، ویڈیو کی لائک کریا، تاکہ جیہڑی ساڑی کشمیر نی ویڈیو یا کوئی وی نویں اچھسی، تے تساں تک سب توں پہلے آ جیہڑی پہنچسی۔ اور اگر کوئی بندہ اساں کی آخا کہ فلانے علاقے نی جائی تے ویڈیو بنائی تے اپنے چینل پر اپلوڈ کرو، تے انشاءاللہ، انشاءاللہ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے۔ اساں اس علاقے چ جاساں اور اس علاقے نی ویڈیو بنائی تے اپنے چینل پر اپلوڈ ضرور کرساں جی۔